اسمي الحركي تولين تلهلدان، اسمي الحقيقي راما خالد جحاط. سبب انضمامي تأثري بالرفقات وبالقائد. هدفي بعد الانضمام أمشي على خط الشهداء وأصير مرأة قوية وأكون قدوة لكل مرأة.